جی مرے نے بولان، جی مرے نے۔ اڑے پیرنگا کماشاک پارینو کننگ پھل اسے، مزل چل اسے۔ اے کبو کہ پیر دوپاسی ءِ کیپ کرینن۔ جرو ماخی شینلو داڑے متی۔ شرفدار بخیر اٹ پاوہ نمے، ای اٹ امیر حمزہ اور نن تو اینو داڑے موجود ءِ ویسٹ چیمپئن شپ نا ویلٹر ویٹ نا چیمپئن شاہ زیب رند۔ بخیر شاہ زیب۔ شاہ زیب، نی دا پا کہ نی ہرا جاگہ غان بیلانگ کیسہ و نی the game it امر بسوسک؟ ای بلوچستان بیلانگ کیوہ، کوئٹہ جناح ٹاؤن کنا ارا ءِ۔ تو ای the game it تقریباً موٹیویٹ مسٹ ورلڈ چیمپئن محمد علی ان، اونے ایلو ءِ خناٹ، اوکا پد motivate must the game it must. اچھا، اور نا فیملی نا بارے ننے مچ پا کہ، او فیملی بیک گراؤنڈ نا بارے مچ پا کہ۔ جی، کنا فادر کہ ارے سرکاری ملازم اسے، گورنمنٹ سرونٹ، اور نن چار ایلم ان، تقریباً بھلا ایلم کنا یونیورسٹی ٹی خواننگ ءِ، بلوچستان یونیورسٹی ٹی، اور اوکا پد ای اٹ، ای بیوٹمز یونیورسٹی ٹی خواننگ اٹ۔ اور دا کنا گیم ات کہ اخس کہ چیمپئن شپ مننگ ءِ، اوتیٹ کنے بیوٹمز کافی سپورٹ کننگ ءِ، اور کنا ایلم، چنکا ایلم، او ہم بی ایس کننگ ءِ بلوچستان یونیورسٹی۔ صحیح۔ اور شاہ زیب، دا کہ مثال کوئٹہ نا کہ امر حالات آکو، سیکورٹی نا مسئلہ مسائل آکو، پین ہم داڑے بھاز مسئلہ مسائل آکو، اوٹ نی امر ہرا چیلنجز نا سامنا مسنے داڑے the game ءِ مون آ دننگ اٹی؟ کوئٹہ ٹی تقریباً نے خبر ءِ تینٹ دا، مطلب، منہ سال مست، چار پانچ سال مست کوئٹہ نا حالت بھاز کافی خراب ئس، ہر سائیڈ بم بلاسٹ آک ئسر۔ دا تقریباً دا حالت اٹ نی تینے اگر اسہ گیم اس، اسپورٹس ہم طرف کاسہ تو بھاز دا بھلو ہیت اسے۔ تو دا شوق ئس کنا، اور ای دا شوق ءِ تینا پورا کریٹ۔ حالت ہمار ئس، پرک ئسر، گرمی ئسک، پھر بھی تینا گیم ءِ الیتوٹ، مطلب ای تینا گیم ءِ کنٹینیو کریٹ۔ صحیح۔ اور the game انا امید نے دیر تس کہ نی دا تسکا سر مسس ولا؟ جی ہو، the game مطلب تقریباً خالی انڈیویجول ای افٹ، کنا بیک گراؤنڈ it pain بندغ ہم اریر، او کنے مطلب سپورٹ کریرک تو ای دا جاگہ اسکان بسنٹ۔ کنا کلب ممبرز آک مسر، کنا فیملی ممبرز آک مسر اور کنا فرینڈز آک مسر، دا او تو کل مطلب او تو کل تا سپورٹ کنتو دا جاگہ اسکان بسنٹ۔ اور the game it انت گڑا نے کہ ارے موٹیویٹ کیک زیادہ، اور انت گڑاس نے موٹیویٹ کیک the game اکن؟ گیم اکہ دادے کہ مطلب تقریباً ہرا ٹائم نی چیمپئن شپ ءِ کٹسہ تو او ٹائم نے کافی مطلب خوشی ملیکک۔ انٹرنیشنل چیمپئن کاس نی پاکستان نا ریپریزنٹ کیسہ پاکستان ءِ، تو اوٹ نی تقریباً 5 سال ئنا اگر نی چیمپئن اس تو دا گڑا نے بھاز موٹیویٹ کیک اور مون آ نے تقریباً پریکٹس کننگ کہ مطلب نا است خواہک پین ای پریکٹس کیو تاکہ ہرنگ پرے۔ صحیح۔ اور کہ نی مطلب فائٹ اکہ تینا تیاری کیسہ تو نی امر محسوس کیسہ ہمو ٹائم؟ فائٹ تو کافی مطلب اسٹریسفل مطلب ایلوس مریک، سچویشن اس مریک۔ او ٹائم تقریباً فائٹ خڑک مریک، نا گڑاک پورا افس، کوچز اک نا پورا افس اور مطلب ڈاکٹرز اک مسر، انجریز مس نے تو انجری کہ ایلو افک، مطلب نے خبر اف امر انجری زو ختم کروئی۔ تو او ٹائم کافی اسٹریسفل مریک۔ تو دا ایلو۔ اور مثال داس نا the game اک نی کٹانس، داخہ بھاز مقابلہ تے کرینس، دا چیمپئن شپ اس کرینس، داٹی کل آن سخت انگا مقابلہ نا دیر تو مسنے داسکان؟ تو دا تقریباً 2015 ٹی کنا فائٹ اسک پارس کپ it, world champion اس، انڈیفیٹڈ، مطلب پورا مطلب ورلڈ it مطلب بھاز فٹ پلیئر اسے۔ تو اوڑتون کنا فائٹ اس ایران اٹی، کنا اونا فائنل فائٹ اس۔ تو کافی مطلب محنت ہم ای ہم کریسٹ، ایڑ تے او ہم کافی محنت کریسس۔ تو اوڑتون مطلب کافی ٹف فائٹ اس اسک، تین راؤنڈ چلینگا فائٹ، پہلا راؤنڈ او کٹا، دوسرا ای کٹاٹ، تیسرا راؤنڈ ہندن۔ تقریباً او بھاز مطلب انجوائے ہم کریٹ او فائٹ ءِ، مطلب ٹف اپوننٹ اس نا، تو ہمو کنا سخت زندگی نا سخت انگا فائٹ اس۔ صحیح شاہ زیب۔ شاہ زیب، نن دا پا کہ مثال the game ءِ کہ دیر کیک، او کہ ارے the game ءِ کہ مینٹلی ہیلتھ اخہ لازمی the game ءِ کہ، او بارٹ نن مچ پا۔ دا گیم ءِ کہ مطلب اگر نی دا گیم ءِ کیسہ تو اگر نی مینٹلی فٹ مفیس تو نی دا گیم کننگ کپیسہ۔ تو the game it برداشت خواہکک۔ اور تقریباً نی چیمپئن شپ ایلو کیسہ، ٹریننگ کیسہ، ٹریننگ تو مطلب عام گڑاس اف، ہر بندغ کننگ کپک۔ تو اوڑکہ کافی برداشت خواہکک۔ اور مائنڈ کہ ارے کافی مطلب بھاز امپورٹنٹ رول اس ادا کیک۔ اگر نی سائیکولوجیکلی فٹ مفیس تو مطلب نی اسٹریسفل مریسہ تو ایلو بیکورڈ مطلب گوازی کننگ کپیسہ۔ تو دا وجہ مائنڈ مطلب سائیکولوجیکلی انسان فٹ مریک۔ مطلب مینٹلی ہیلتھ کہ ارے بھاز لازمی دا گڑاٹی کہ ارے، اگر مینٹلی ہیلتھ متو تو مطلب نقصان مریک بندغ۔ مطلب دا مینٹلی ہیلتھ داٹی مطلب مسٹ ءِ۔ اگر او متو تو نی گیم کننگ کپیسہ۔ تو سب سے پہلے ننے دا گیم اٹی علم ہندا ایترہ کہ مطلب امر نی تینا مینٹلی امر ٹریننگ کیسہ، او پد فزیکلی فٹنس بریک۔ تو دا کل گڑاک اگر نیٹ مریر، وا نی مطلب مون ہننگ کیسہ۔ اگر دا نیٹ مفس، نی وا ہننگ کپیسہ۔ او کہ مثال نا مقابلہ مریر، نی او جاگہ ٹی تینا ذہنی طور ہم تیاری تینا کیسہ، تینا چیلنجز آک تینا مون آن مقابلہ تیٹی کین۔ تو چیلنجز کافی بریرہ تقریباً، نے خبر ہے بلوچستان بیکورڈ علاقہ سے۔ بالکل۔ تو بلوچستان اٹ مطلب سہولیات اف ننے، اور کلب لیول ہُرس نی، اوڑے ہم سہولیات اف ننے۔ اگر نی پین مطلب ایلو مینٹلی ہُرس، نیوٹریشن نا بارٹ ہُرس، صحیح۔ تو ہندا وجہ مطلب دا بھاز مطلب اسٹریسفل مومنٹ مریک۔ صحیح۔ اور دا مطلب بلوچستان it the مطلب ٹیلنٹ بھاز ءِ۔ ٹھیک۔ ٹیلنٹ بھاز ءِ، لیکن ٹیلنٹ نا قدر افک۔ داسہ نی خنیسہ 2017 ٹی محمد وسیم ورلڈ ٹائٹل ہلک، اور داسہ اونا واپس فائٹ اس 2018 ٹی، تو اونا فائٹ او اسپانسرشپ الو تے، تو او تینا بیلٹ ءِ وتاؤٹ فائٹ مطلب الگ کرے۔ دا بھاز مطلب نن کہ بھاز مطلب پچھتاوا نا ہیت اسے کہ اسہ ورلڈ چیمپئن کٹیکک، اودے نن سپورٹ کپنہ، سپورٹ نا وجہ غان، اسپانسر نا ملنگ نا وجہ غان او تینا ٹائٹل ءِ ہندن بغیر فائٹ آن ایتکک۔ بالکل۔ او مثال شاہ زیب، نن دا پا کہ مثال the game کہ مننگ ءِ داڑے نا، جی۔ نی انت خواہس کہ داٹی پین مزید انت چینجز مریر، انت نی خواہس کہ داڑے کہ the game والا مزید بہتر مرے، دا جاگہ والا بندغ تیکن؟ ای دا پاوہ مطلب گورنمنٹ نا مین رول اس the game اٹی مطلب ارے، اگر او تینا رول ءِ ادا کے، یعنی بلوچستان اٹی، پاکستان اٹی ٹیلنٹ ارے، مین خاص طور بلوچستان اٹی ٹیلنٹ بھاز ءِ۔ اگر او ٹیلنٹ ءِ مطلب صحیح نیوٹرلائز کیکک تو بھاز مطلب جوان ہائی لیول چیمپئن اریر۔ احمد مجتبیٰ مس، ایم ایم اے فائٹر اسے، بالکل۔ او ہم کوئٹہ آن پیش تمانے۔ اور محمد وسیم مس، ورلڈ چیمپئن ءِ، او ہم کوئٹہ آن پیش تمانے۔ اور کافی پین فائٹر مطلب ننا سنگت کریر، ای تینٹ مطلب انٹرنیشنل چیمپئن شپ پاکستان نا گوازی کرینٹ۔ تو اگر گورنمنٹ صحیح نیوٹرلائز کیک دا مطلب ٹیلنٹ ءِ، تو انشاءاللہ ای امید، ای پاوہ کہ دا مطلب بلوچستان it world champion پیش تمر۔ صحیح۔ تو اگر داڑے مثال نے اگر داسکا تو کرینس تو نی نا، اگر نے دا مثال این جی اوز اس یا گورنمنٹ سیکٹرز جاگہ اس نے دا کہ ارے فنڈ کریرہ، گڑاس کریرہ نے، تو نی اینو تینے ہراڑے خناسہ the game it? تو اگر گورنمنٹ ایلو سپورٹ کریرہ، این جی اوز یعنی پرائیویٹ سیکٹرز اک، اگر او ننے سپورٹ کریرہ، اوتم فائدہ اس۔ بالکل۔ انتئے کہ مطلب پلیئر جوڑ مریک، مین اونا دا مریک کہ دا دے جوڑ کرینے، دا پاننگک۔ تو اگر او سپورٹ کیرہ تو انشاءاللہ نن ای پاوہ دا کہ مطلب اولمپک it ہم ننا پاکستان نا میڈل آک برور۔ بالکل۔ تو دا پا کہ مثال نی تو کوئٹہ ٹی داڑان، کوئٹہ نا جاگہ اس ٹی اور نئی کہ بلوچ قوم تعلق نا ارے نا۔ جی۔ تو بلوچ قوم ہمیشہ مثال دن جنگ جدل دا گڑاک حساب کتاب مسنو، تو نی انت سمجھسہ کہ the game it دانا گڑانا دخل ارے کہ افک؟ تو لازمی بلوچ، مطلب نن بلوچ ان، ننا مطلب بلڈ it ارے، واریئر نا اسپرٹ ارے، تو ہمو اسپرٹ نا وجہ نا اینو مطلب نن داکان، حالانکہ دا سپورٹ if ننے، مطلب سہولیات دا اف ننے، دنکہ نی اگر نی پیشن نا ملک نا پلیئر تورس، اوتا زی اسہ مطلب اسہ پلیئر اس مریک، اونا زی 10 کوچ مریرہ۔ 10 کوچ مریرہ اور 10 پین مطلب پورا آرگنائزیشن اس تہ مریک۔ صحیح۔ اور نن داڑے نا چیمپئن شپ مریک، نن تنیا داڑے لگوکن روڈ تا زی رننگ کینہ، مطلب روڈ تا زی رننگ بھاز مطلب نیگیٹو ایلو سے، اوٹی گھٹنک ہم خراب مننگ کیرہ۔ تو دادے مطلب ننا اندر تہٹ اسپرٹ ارے، جذبہ ارے، تو او جذبہ نا وجہ مطلب سہولیات اف ننے، او جذبہ نا وجہ انٹرنیشنل چیمپئن شپ آتیٹی بلوچستان نا پن روشن کینہ۔ ٹھیک۔ اور شاہ زیب، دا نی انت سمجھسہ کہ مثال the game نا ذریعہ کہ ارے مخلوق اخہ کہ ارے اوار مننگ کیرہ، جی۔ اور اخہ فائدہ مخلوق تے اوار کننگ اٹی the game نا کردار اس مننگ کیرہ؟ گیم نا بھاز بھلو کردار اس ارے۔ ہناسن انڈیا غا ساؤتھ ایشین چیمپئن شپ اس، صحیح۔ اوٹی ننا مطلب انڈین فرینڈز آک جوڑ مسر۔ تو گیم آن ذریعہ دادے کہ مطلب نن بھاز اسٹ ایلو نا کلوز مسن، تقریباً ننا مطلب گپ شپ مرے، صحیح مطلب فرینڈ شپ، اور نن کہ او مطلب کافی ایلو کریرک۔ تو گیم آن ذریعہ مطلب اسپورٹس نا ذریعہ مطلب کنٹری تک ہرا مطلب ایلوکو او کل ختم مننگ کیرہ، صحیح۔ ہرا کہ مسئلہ کو۔ ٹھیک۔ وزیر، دا پا کہ مثال نا بلوچستان نا عوام نا کہ یوتھ لیڈر ایز اے مریس نی، تو نا انت رول مرو داٹ، نی انت رول ادا کننگ کیسہ داٹ؟ ای سب سے پہلے انشاءاللہ دا کوشش کیوہ کہ ہرا کہ نا ینگ جنریشن ءِ، او تباہ مننگ ءِ، مطلب دا فیس بک نا ذریعہ مس، سوشل میڈیا، او تنی کوشش کیوہ کل آن مست کہ اوتے سوشل میڈیا دا گڑاتان کشو، پیشن مطلب اسپورٹس ماحول اوتے کریٹ کیو، اسپورٹس کمپلیکس اوتے جوڑ کیو کہ تاکہ او بریر اسپورٹ نا سائیڈ آ، تو مینٹلی ہم فٹ مریر، فزیکلی ہم فٹ مریر۔ کہ انتئے کہ ینگ بلڈ کہ ارے ننا ایلو ءِ، فیوچر ءِ ننا۔ اگر فیوچر ننا مطلب ہندا اراٹ پورا صوب آن شام اسکا تموکو، اوتا مطلب گیم آتیٹ لگوکو، دا فالتو انگا مطلب نیگیٹو گڑاتیٹ لگوکو۔ تو ای سب سے پہلے دا کوشش کیو اوتے نیگیٹو پازیٹیو it change کیو، اوتے کمپلیکس مطلب اسپورٹس نا سائیڈ ایلو کیو تا، موٹیویٹ کیو تا۔ ٹھیک۔ شاہ زیب، نی دا پا کہ مثال نن the game اس گڑاس کینہ تو داٹی سماج ننا بھاز ننا خدمت ءِ کیک، مطلب او تو بھاز احسانات آک مریر ننے آ۔ تو مثال نی دا کہ گیم کننگ اس داڑان پد نی انت سمجھسہ کہ نی انت اوتا احسانات تا امر کہ ارے پورا کیسہ، انت امر اوتا خدمت ءِ، انت خدمت اس کیسہ اوتے کہ؟ اوتے کہ دادے مطلب نی کاسہ اسہ مطلب چیمپئن شپ اس کاسہ انٹرنیشنل نا، تو اوٹی نا پن مفک۔ صحیح۔ اوٹی نی پاکستان نا جھنڈا ءِ بینیسہ، پاکستان نا ڈریس ءِ بینیسہ، صحیح۔ اوٹی پاکستان نا جھنڈا بریک۔ تو ای پاوہ مطلب چیمپئن شپ اس ہم کٹسہ، پین چیمپئن شپ اس کٹسہ، بلوچستان مس یا پین اس مس۔ نی ننے دا پا کہ نا دا لیٹسٹ انگا اچیومنٹ ہرا اسٹ ءِ؟ لیٹسٹ ای داسہ ہناسٹ نیشنل چیمپئن شپ اس، 21st، صحیح، national land movement champion شپ۔ تو تقریباً ای مسہ سال مطلب لگاتار چیمپئن it. تو دا وار ہم ای چیمپئن مسٹ نیشنل۔ اوٹ کنا مسہ فائٹ اسر۔ پہلا کنا HEC تون اس، ریلوے تون اس پہلا۔ صحیح۔ دوسرا خیبر پختونخوا تون اس اور تیسرا کنا HEC تون اس۔ تو اوٹی فائنل کٹاٹ واپس، مطلب 2018 نا واپس چیمپئن مسٹ۔ صحیح۔ اور دا نا مثال دس نیکسٹ مون آ ایم نا انت ءِ دس؟ مون آ انشاءاللہ عید آن پد بننگ ءِ ایشین گیمز۔ اچھا۔ تو اسٹریٹ مطلب اینو اسکا مارشل آرٹس اسٹریٹ کس میڈل ہتنے اوٹی، صحیح۔ Gold medal. تو انشاءاللہ کنا امید دادے اور محنت ہم انشاءاللہ اوڑے کیوہ کہ ایشین گیمز اٹی میڈل ایتیوک۔ بلوچستان نا پن روشن کیو، تینا کلچر مطلب تینا بلوچ پن روشن کیو اور پاکستان نا پن روشن کیو۔ صحیح۔ اور شاہ زیب، نن دا پا کہ مثال 5 سال مون آن پد نی تینے ہراڑے خنسہ، نن نے ہراڑے خنور انشاءاللہ؟ انشاءاللہ اگر گورنمنٹ نا سپورٹ مسک اور دا کنے اسپانسرشپ ملا تو انشاءاللہ ای 5 سال اٹی مطلب ای بھاز گڑا سوچانٹ۔ صحیح۔ تو کامن ویلتھ گیم مسک، اسلامک گیمز مسک، صحیح۔ تو ورلڈ چیمپئن شپ مس اور کل آن بھلا اولمپک مس۔ تو ٹھیک۔ انشاءاللہ اوڑکہ سوچانٹ کہ اولمپک اٹی میڈل اس تیوک۔ ٹھیک۔ بھاز بھاز مہربانی شاہ زیب، نی ننے ٹائم تسس تینا انٹرویو نن نا ہلکن۔ ای نوجوان آتے دا پیغام تننگ خواوہ یا ننا پاکستان نا فیوچر مس اور the young blood مسک، ای داد خواوہ کہ او تینا گول سیٹ کیرک لائف اٹی، فالتو تینا ٹائم ضائع کپس اور محنت کیر اور انشاءاللہ ای امید کیوہ کہ او انشاءاللہ او تینا گولز آتے ہرا سیٹ کرینو، او گولز آتے او انشاءاللہ اچیو کیرہ۔